سبحان الله جيو. مرڪ تنهنجي جي مٿان سڀ ڪا سخاوت گهوريان، عابد ۽ زاهد جي سڄي تو تان عبادت گهوريان. مرڪ تنهنجي جي مٿان سڀ ڪا سخاوت گهوريان، عابد ۽ زاهد جي سڄي تو تان عبادت گهوريان. انهيء کان وڌيڪ ٻي سخا ڪهڙي ٿيندي؟ واه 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 منهنجو هڪڙو آهي مولوي سائين جي اسلوب تي لکيو سگهو نه آهيان معنيٰ زيرن زبرن سان لفظ جي معنيٰ چينج ڪرڻ هجن لفظ هڪ جهڙا هي تفصيل جهڙو آهي سگهو نه آهيان سگهو ور تون سڄڻ سرچي سگهائي ڏي. سگهو نه آهيان سگهو تون سڄڻ سرچي سگهائي ڏي اچڻ ۾ عيب جي ڀائين ته پوء ڪوڙا ڏٽرائي ڏي. مڙئي آسرو ڏئي ڇڏيو ته هاڻي 31 فبروري تي هاڻي 31 فبروري زندگي جو ڪوئي ٿيندو 28 مهينو آهي پر پوء به جيئنداسين پيا ته ايندو. سگهو نه آهيان سگهو ور تون سڄڻ سرچي سگهائي ڏي اچڻ ۾ عيب جي ڀائين ته پوء ڪوڙا ڏٽائي ڏي، سراسر سور ائين آهيان، پچي جيئن پوک سارين جي. هي به درد آهي. پيلڙيون ساريون آهن. پهرين ساوڪ ۾ ٻج آهي، ان کي زمين ۾ کڻي هڻن ٿا ته وري پوء هيٺڙو ٿي ٿو وڃي، اهو جسم کان پٽجي وري ٻي ڌاري ڌرتيء تي لڳي ٿو ته هيٺڙو آهي. پوء وري ساواڻ، پوء پيلاڻ کان پوء ساواڻ اهڙي چهچ ساوڪ، تيز سائي. پوء اچي ٿو ان، سلو، پڪڙندو، ڳڀ، ڳڀ، پڇاڙيء جو اچي هاڻي سلو ٿيو. جڏهن سلو ٿيڻ کان پوء سنگ، سنگ ٿيڻ کان پوء جڏهن ٻوڙو پلٽي پوي ٿو، هاڻي ان کي عمر جڏهن رسيده ٿئي ٿي ته پوء ان کي پيلاڻ وٺي ٿي، هو طوفان جو واء، واء جهلي ئي پئي، هاڻ هوا جو زور جهلڻ ان جي وس جي ڳالهه ڪونه، پنهنجي سنگ جي وڳڻ تي پلٽجي پاڻ ٿي پئي. ههڙو ٿي پيو آهي. سراسر سور ائين آهيان، پچي جيئن پوک ساري ۾. سراسر سور ائين آهيان، پچي جيئن پوک سارين جي. لکين مڻ درد جا لڻيم، خوشيء جي لپ ڪا لائي ڏي. لائي اسان وٽ لائي آهي، ٿر جي ماڻهن کي لائي. Very good. سراسر سور ائين آهيان، پچي جيئن پوک سارين جي، لکين مڻ درد جا لڻيم، خوشيء جي لپ ڪا لائي ڏي، اچڻ ۾ عيب جي ڀائين، ته پو ڪوڙا ڏٽائي ڏي. ڪنواري آس رڻ پٽ ۾، سسئيء وانگي پئي سڏڪي. ڪنواري آس رڻ پٽ ۾. سسئيء وانگي پئي سڏڪي، زمانو زور آ پيو ٿو جبل جيڏي جدائي. زمانو زور آهي پيو جبل جيڏي جدائي ڏي. سگهو ناهيان سگهو ور تون، سڄڻ سرچي سگهائي ڏي. اچڻ ۾ عيب جي ڀائين، ته پو ڪوڙا ڏٽائي ڏي. رکيء ۾ ڇا رکيو آهي؟ رکي ماني کائيندا آهن، نڙيء ۾ ڦسي ويندي آهي. پر پوء اڳي پراڻي دور ۾ ائين هوندو هو ته جيڪڏهن اهڙي قسم جي حافظ سائين رکي ماني کائبي آهي ته نڙيء ۾ ڦسي ويندي آهي. پوء پراڻي دور ۾ ائين هو ماڻهن وٽ ڳنڌ جڏهن مال به ڪنهن وٽ ڪونه هوندو هو يا مال يڪو هڪ طرف هو ساڻ تي هليو ويو معنيٰ سڀ ڍوڪيون ٿي ويون ته ان کي چاهي ڳنڌ ڪونه پوء چيو ڳوڙ ٿورڙو وجهي مانيء تي پوء ان ڳوڙ جي ڳنڍي سان ڪري کايون. رکيء ۾ ڇا رکيو آهي، وڻي ڳڙ ڳنڌ سان ماني. رکيء ۾ ڇا رکيو آهي بابا سائين، وڻي ڳڙ ڳنڌ سان ماني. مٺائي ڇڏ مٺا ماڻهو، ڪا مرڪن جي مٺائي ڏي. اچڻ ۾ عيب جي ڀائين، ته پوء ڪوڙا ڏٽائي ڏي. ان جو آخري بند آهي ته. منجهايو مامرن آهي. حياتيء جي سدا مون کي منجهايو منجهايو مامرن آهي. لکان محبوب لڙڪن تي وقت جي واندڪائي ڏي. اسين پنهنجي لڙڪن تي لکيو ئي ڪونه ٿا. حياتيء ۾ حقيقت ۾ حياتيء جي. منجهايو مامرن آهي. حقيقت ۾ هيء نه ڪو حافظ پاڻ لاء ٿو لکي نه ڪو محبوب پاڻ لاء ٿو لکي. اهي اسين جيڪي ٻيا درد ڏسون ٿا انهن تي لکون ٿا ته حقيقت ۾ حياتيء جي منجهايو مامرن آهي. لکان محبوب لڙڪن تي وقت. چيو عابد واحد. يا وري گلاب جهڙا گلاب ماڻهو گلاب رت ۾ گلاب ڏي. گلاب ماڻهو گلاب رت ۾ گلاب ڏي ڪو قريب آ تون قريب بڻجي قريب ڪوٺي عذاب ڏي ڪو. هي کير تو بن لڳن ٿا کارا خوشيء جي جلدي ڪا کير ڏي تو پٽ ڄائو آهي. کير لفظ ساڳيو آهي معنيٰ الڳ الڳ. هي کير تو بن هي مال واري ڏڌا جي هي کير ٻيو کير واڌائي. هي کير تو بن لڳن ٿا کارا، خوشيء جي جلدي ڪا کير ڏي تون، قتل نه ڪر تون، هي ڪاف قتل، هي قتل ڪاف قل ڪتو آهي، ڪاف قلم آهي، هوڏانهن وري اڳيان ايندو هو ڪتو آهي، قتل نه ڪر تون ڪنوارا سپنا، قتل جهڙو نئون ڪتاب ڏي ڪو، گلاب جهڙا گلاب ماڻهو، گلاب رت ۾ گلاب ڏي ڪو، جدائيء وارو هي جام جاني مون جام پيتو جيئڻ جي خاطر. جام جاني مون جام پيتو جيئڻ جي خاطر گهڻو پيتو هو جام شراب هو جام نه گهڻو جدائي وارو هي جام جاني مون جام پيتو جيئڻ جي خاطر زهر ۾ ٿي آ زهر حياتي شفا جو جلدي شراب ڏي پلاند ٽوڙي پريت وارا پلاند ڪهڙا وٺي درس تو پلاند هڪڙو گهوٽ ڪنواري کي ننڍڙو آهي جيڪو پهرڙا ڏياري ٿو ٻيو پلاند دشمن مان جو ڪاري مان ماري ڇڏيندو ڪارو ڪاريگر. پلاند ٽوڙي پريت وارا، پلاند ڪهڙا وٺين درس تو هينئين سان هاڃان هينئين نه ڪر تون هينئين سان هاڃان هينئين نه ڪر تون. پلاند ٽوڙي پريت وارا، پلاند ڪهڙا وٺين درس تو هينئين سان هاڃان هينئين نه ڪر تون. خوشي يا خوشيت جو خواب ڏي گو گلاب جهڙا گلاب ماڻهو گلاب رت ۾ گلاب ڏي گو قريب آ تون قريب بڻجي قريب دل جي عذاب ڏي گو تون ويجهو رهه دل جي پاسي ۾ جيڪو وڻي ڏي گو. اتر ٿي لهين تون اتر لاڙ ۾، حسن جا هلن ٿا ذڪر لاڙ ۾. اتر ٿي لهين نه سوائي، هي اتر جي واهه ڪونهي، اهو سوائي لوهه ڏيندوسي پر يار سوائي ڏيندي اتر جي گهڻو ڏيندي مون کي. اتر ٿي لهين تون اتر لاڙ ۾، اترين پاسي ۾ به سوائي گهرجي ٿي، ڏاکڻي پاسي ۾ به. اتر ٿي لهين تون اتر لاڙ ۾، حسن جا هلن پيا ذڪر لاڙ ۾، بهارون ئي شرمائجي ٿيون وڃن. شرمائجي ٿيون وڃن کلي جو کڻي ٿي نظر لاڙ ۾، تو ڍورن ڍنڍن جي حسن جو هو آ، اهڙي ته تو ۾ خوشبو آ. تو ڍورن ڍنڍن جي حسن جو هوڳا لهڻ جيئن پکين جا ولر لاڙ ۾. پريتي هٿن جي پگهر ۾ ٻڏي نچن ٿا لذيذي اکر لاڙ ۾. پريتي هٿن جي پگهر ۾ ٻڏي نچن ٿا لذيذي اکر لاڙ ۾. تون احمد ملاح جو غزل پئي لڳي. تون احمد ملاح جو غزل پئي لڳي، صدين تائين رهندئي اثر لاڙ ۾. تون احمد ملاح جو غزل ٿي لڳي، صدين تائين رهندئي اثر لاڙ ۾. چري ڄام شوري جي چمين سندا، چري ٿا پون ڪي چڪر لاڙ ۾. امر عاشقيء جي دنيا ۾ رهيا. امر عاشقيء جي دنيا ۾ رهيا، ڪچياسين جي گڏجي پهر لاڙ ۾، تون محبوب جي ڪا ڪٿا ڪينجهري، سدا ان جا سڏڪن سحر لاڙ ۾، اتر ٿي لهين تون اتر لاڙ ۾، حسن جا هلن ٿا ذڪر لاڙ ۾.